جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب سیاسی اور سماجی بہت بڑا نام ساڈے ملتان دا، عامر گل خان صاحب، جنہاں دا تعلق سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال ہے۔ انہاں کول جاندے ہیں کہ اج انہاں نے جھوک ٹی وی دے سٹوڈیو دا وزٹ کیتا ہے، کیسا لگا ہے گل خان صاحب، اور اتھاں آ کے کیا محسوس تھیا؟ سائیں، میں سب توں پہلے اپنے وسیب کوں ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور ساڈے نال موجود ہن جناب سیاسی سماجی، بڑا خوبصورت نام ہے، ندیم بھائی ساڈے نال موجود ہن اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے پلیٹ فارم تے آپ کم کریندے پئے ہن اور ماشاءاللہ بڑی ساری مخلوق دے نال محبتاں کریندے پئے ہن، علاقے دے وسیب دے لوگاں نال بڑی ساری محبت کریندے پئے ہن۔ انہاں کولوں جاندے ہیں کہ اج ایہہ جھوک ٹی وی دے سٹوڈیو دے وچ موجود ہن، انہاں کوں کیسا لگا اتھاں جھوک ٹی وی دے سٹوڈیو چ آ کے، کیا آہدن؟ جی ندیم بھائی۔ جی ماشاءاللہ، جھوک ساڈا ملتان دی اک پہچان بن چکا ہے تے ساکوں اتھے آ کے بڑی خوشی تھئی ہے تے میں دلی طور تے دعا کروینا، اللہ پاک ساڈے جھوک چینل کوں چار چاند لاوے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے نال لالا کامران صاحب موجود ہن، انہاں کولوں وی جاندے ہیں کہ جھوک ٹی وی دا جنہاں نے وزٹ کیتا ہے، کیسا لگا ہے کامران بھائی؟ بہت اچھا لگے۔ ہمیشہ جھوک ٹی وی نے وسیب دی محرومی کوں اجاگر کیتے تے میری دعا ہے کہ اللہ دن دگنی رات چگنی جھوک ٹی وی کوں ترقی عطا فرمائے۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، حالی ونجنا نہیں، ڈیہدے رہسو جھوک ٹی وی۔ ساڈے نال ڈھیر سارے دوست موجود ہن جیہڑے کہ اج جھوک ٹی وی دا جنہاں نے وزٹ کیتا ہے، انہاں کول جانسوں کہ کیا آکھنا ہے انہاں دا جھوک ٹی وی دے بارے چ۔